waxaa ii soo baxay layn gadar baan aadayaa, adigaanan kuu maqanahay. Ku seexo, ku soo toos, inaan insha allah waxaa rajaynayaa laynka markaan ku baxo aan ku sheegto, oonan gabadha caruurta haysata aanan sheegin, oon adiga ku sheegto maadaama adiga gabadh dee dhibaatadaasi ku soo dhacday aad tahay. Cabdiqaadirow, i aamin bay igudhi. Hey, hablo ma ninkaa ma aamini leh ma adigu ku qaadaya mise gabadhiis asmuu qaadaya waa oohinta gabadha kale u qaadaya waa qosolka ule asma inaanu ku qaadin iyo bille ma faarax mise qofka alfaarixiya ku soo casmaay Cabdiqaadir wuxuu ku odhan waayahay waa si fiican, haddii aad leedahay ilaahay bay igu og, adigaan kuu maqanahay, dhibaatada kusoo gaadhay aniga fadligayga kugu soo gaadhay. Waxaana rabaa inaan dhakhaatiirta caalamka aan maxaa la dhahda dee haddii ilaahay uu qadarayna wax kuu qaban karaan aan ku geeyo. Sheekhyadii magaalada waan kaala quustay, waddan walba waan ku geeyo sheekh joogo, laakiin nasiib wanaag kumaan guuleysanin. Marka waxaan rabaa inaan ku qaado, ana waan tegayaa, waqti hebel baanan baxayaa. Markaas sidaas ula soco Cabdiqaadirow, haye baan kuuri oon kuugu hambaryeynayaa, ilaahay jidka taaka taakaa kaaga dhigo, ilaahay umadaabii hooyaa kaaga dhigo. Waxaan rajaynayaa inaad ii soo nabad noqoto. Haye bii guuri Cabdiqaadirow, anigoo sidii aan indhaha waxba aan maxaa la yidhaahdaa aan uga arkahayn oo indhahay way damyihiin, laakiin hadda hadalkaygii marka kolba qur-aan la isaaro uu soo yara hagaagayo, hadal badan isku xixiga maodhan, laakiin mar walba kelmad baan odhanayaayo aan u sheekaynayo ayaa waxaa dhacday inaan kuu dhaahdo. Maadaama aad xilliga ay xilligaa baxayso, waxaan rabaa in aad hooyo soo macsalaamayso ood hooyo u tagto, aad ku tiraahdo iina soo duce, ood maxaa la dhaahdaa inantaadana waan u maqanay, aad ku tiraahdo hooyo qalbiga ugu soo qabootisoona is odhanin, inantaadii ayuu cidla kaga tegay. Talabaada kale, in hooyo gurigaygula noolaataan rabaa. Cabdiqaadirow, haye bay kuuri, hooyo wuu u tegay. Wuxuu kuuri, hooyo waan baxayaa, leyn baana maxaa la dhaa ii soo baxay, waxaana rabaa in maxaa la dhaa ii soo ducayso, inantaadanan u maqanahay. Insha allah biidhnillaahi kariim, waxaan rajaynayaa in aan natiijo fiican aan halkaa kala soo kulmo, gurigana ugu kaalayo adigu la noolow, gurigaaga hooyo ka soo bax. Cabdiqaadir, hooyo waqtiga jiingad yar bay gelisay, gurigii hooyo waa la kireeyey oo kiraal dad baa laga kireeyey, hooyona sidiiba iigu soo wareegtay. Waxaa la gaadhay waqtigii uu bixi lahaa, maalinkii uu beri oo kale bixi rabay ayaa Cabdiqaadirow waxaa la wixii dhar guriga uu lahaa ee yaalay ayaa waxaan kuuri, anigu maadaama aanan dee waxba aanan kuu hagaajin karin, qaad oo xaaska kale ha kuu soo kaawadeyso, ha kuu soo hagaajiso, boorsadaada ha kuu soo diyaariso. Uu qaaday gurigiisi kale la tegay, uu soo diyaarsaday boorsadii jiidayo oo sakaawdeeyo barafuun loogu soo shubo, maasha allah qurux badan ayaabu guriga kula soo noqday. Boorsadii baan Cabdiqaadir oo furay, siibada aan saa uga furayo, waxaan ku odhi meesha imise dhare baa kuugu jira? Wuxuu kuuri, intaas ayigu jirta. Haye baan ku odhi, Cabdiqaadir, inan aan walaalanaa waxaan ugu diray shaati iyo macamuus iyo maxaa la dhaa cumaamadiisi, adu alaab yaro is wada wadato kumbuleeda. Alaabtii baase bareys uga dhigay, waxaan kuuri alaabtaa walaashay baa ku maxaa la dhaa kuugu diray, anigu ma bixin, iyadaana maxaa la dhaa gacanteeda kusoo iibisay. Kolay anigu waxba ma arkayn, laakiin dookheeda kuugu soo qaaday, ilaahay ku nabadgeeyo. Cabdiqaadirow, habeenkii sidiiba ku diyaar garoobay, wuxuu iga baxay 4:00 habeennimo. Albaabka Cabdiqaadirow markuu kasii baxayay, anigu markaa soconaya gidaarka ayaaban ku socdaayo, derbiga ayaan qabsadaa, garabka anagoo ishaysana ayaan ilaa albaabka dibadda aan gaarsiiyey.
ويقول لك أدي أن أكون مقنعي إيامين نيادة هذا خير وشاك سان شالة تلو ناك كوغو سوى قلال ما أنتنا كوغو سوى قلال أعتقدرو سوغو أويا أني ونا أهل إلمينا يا أيابو بحي بابور بو راعي ولا ساحبهم باقاضي أعتقدرو مدو وحي إيغا مقنع سنة ذا أنا وحو إيسو قبتو إيسو ترداي أنا عودكي سمقان مير أو تان إي عرب لغي يا مدى السنة ذا أيابان أن أرق مير أو كهالي مير أو تيوغتونا بلاكو أيادا هاي سبحان الله إمسا قرمي إمسا سمين أيوان لا حول ولا قوة إلا بالله هاي عبد القادر أن أختي قاعدة تلفن دو وذا هيستي لما أنت وذا بدلي وحي أن حالة ميري أولها وذا بدلي حاس كي سيكالة أيا باوحان أدري قبض أي إيادة إسكرانا يان أنكور وحد سوي ديسا إن أم حالة أذيجيد أولا صاحب لأيا إن كالة عبد القادر قبضي با أطاقتي قبضي وحي إيسو أغاتي إن وحاسكيسي إي أولاديسي با أولا سوا هالو هادانا آنو كرسوغنين ماشي وتغي وكاسي بحي ويوروب غلاي تلافانا دينا وآنيغي إيغا بدشي لا حول ولا حول ولا بالله ياكو بيلني مركا أتقادرو مددا سند كا إن إنما آن المابتن هاي أدد ما شاء الله وحسك هايستا أيان كل بابيل متكو قيلين أي أقول هاولا الوحي صادر كردي بالله يقربا إن هو يا حنوسن وحن بان أباهن هاي كل بوحن ودي سنة لا حول ولا قوة هاي سوري سمرت كريقا والله أنا أنت وحوين بكو دعاي وأنا إندي هدينا وباش وكورن حتى أمه لن يرنا كسعى برأيك وهشام أعتقد لو أن منتدس مركونين كاسي ساسي غاقا مغنا أيا وحان مغلي وصند إيه سناتي غسي مغي أيا وحان مغلي إنو عرورتي سي إيه حاسكي سي أو قرتي أو أرد سببا وجاي او هالكا لينك يا دعوتي يا هوشو دو غوضا او مركا كولبا لوبا هذا اي تاغان او صار لابتان يا انا غنى مير او مركا تاغان مركا لوبا هذا اي تاغان مركا كالنا اي صار لابتان او بابا الله اكبر دعوت دو سامي وكل كلام اعتقد لو سيدي مركا شاكدا هاي أنا مقلي أنا بوان قرعمي وان أوي وحنري محا دبعت ذن أي جود عيسى إن النماذج مركان إن انتهر دبعت هاي جسود عدي نرش شيء بحماتي ما أنت مركان مستقبل سميست نرش شيء بحماتي جود مبدي وان دحف ليا إن دي وحبك ما أركيو إلى وهدان مرون أدون تهدي هاي إن ده هي جنا وحكو أركو إتوس آمين آمين سؤال قراء آمين سؤال قراء عبد القادر أن شاكدي مركز سيدا هاي أن حقا كان مغلي إنو عروتي سي حاسكي سي قرطو كلبا ولي ما أنت ناقا سيهور في دي مرسا أرسابا لي دي كبا هاي هاي سو بوض سو يا عدو هاي أني نوح ميل أن كلا حدو ما أنت لهذا الكاسان كاران يا آني تيرين أي مال مال ما كم إذا إنن أي إسه فاميلي هين أي أي تيم دو حي وتري أسماي وحا أن ربا إن أن كور شاكو لا حول ولا قوة إلا بالله ما حاول شاكي دونتا تاو تاسنا مصيبة باسنا ما حاول شاكي دونتا إله هو حكفر حيا وشكتا يا ربي هيا جايز سبسكرايب كعاوة عندنا مسارين سبسكرايب كنو سارة جايز هيا قال بس يا عاوز
حاول. أعوذك بالله من سحر أسمي أسمى من سحر سبحان إذا أنت الله ردبان، أيوه إذا أنت ردبان كور ورا المحالة راح أوريك علي نمبر كان يجي المحالة راح ذا واتساب كيجي نمبر كان إيه صار ها أعوذ أتقدروا هاستا مركان أدوبي وإصاوعي وحيقولي ما أنتو هرادي وي أفلقا دينيا وعد أدوها بارساد إيسو دوبتي أن هدا أنه ونسبت لي ما دام ونضوح عرورة أنا دي هينين ونضوح بقى أنا دي دالين وحا أنقو أنصدا مركان يروب رحمدي إن حاسكي جاي عرور تايدا أن أدعوذو أدي جنوحي إلى هاي ويجا كاقرو أن كو صدرو أن كور مدسة ندا أيابا يردارا دا أيابا نمحال إلى هذا أن كور جا إدلا دا كو دقنا وحنا إيماد صدرين وحنا إيماد سينين إيش عاد سكيل على نسيه واحد إيش ودر سدلا ذي وحي لهيك كاسيان كوسين يا محيطها حتى قادروا وحيقولي أن مدة سنة كا نن ودن كا كل عصب بانها رفاد بانسك جلي مشغول بانسك النقضي وانكارها لجرينيا هدنا وحربا إن هدي أن إن شاء الله لعجان هلو دعوة عرورتي وحسي قدماتو إن أن ودن مدة كلا أن محل راضي أن لين كوي بكرنا كوي بأما أنكو جيو يا أما أنكو جيو ودن كلا يا إلهي قام هيا أتقدر سامر كي يقولي هيا بانكولي وفرح سنتي مركعة ها أنا محس لا هاي مربع مركة كدن بيسا حد أنا آمن حد أنا آمن ومركة ستحاد أشهد دي قدن بيس يا فرحة بدريمسا ها عبد القادر محن دريم واي وانن كابي وانن كايجي كم هذا حسوسين زي ما كولوشي فرح بنا عبد القادر أن وناجيسي دادني مديسي تعال كويسيني تري تري تنكي ويقصو وعي وحيو لما نحسوسنا يا again and again yes أعوذك بالله ده محل دي لي أولي فاسد كسا أتقادر أن أنا وحن سلاي ومركز صدحات بالمركز آمن وإسكسوك ما دام وكل هاي أما الله ينبنكو ويبنيا أما وضا مدى كلامكو جينيا أو أنا وحنكو سمينيا إسك آمن هيا بنكو عبد القادر بحنكوري ما دام وضا هذا أنا أدلت شوقين أنت أصور لنا هذه مقنعت عدك أنا أنا المقنع وحربا إن هرت النمبر ون تلفن كوح حق عن كل هاي هذا سو هذا الكي جت هاي التايم سيسو أجيب هاي عبد القادر وحي قولي أن تايم وان كسينا يا هبين كيبان أنا وشقايا هرت توتاليس هبين ودن عدك أيها ما مغلسي لقب لا بستي ده هبين مو إلا أنت واو كبري هيا بنقول هيا بنقول شقادة كقبان السوء أتقبان سأيشك ما كل ستة ذهبين مو إلا أنت واو كبريو ويقول شقن كشقيا شقاد واضح بنك شقيا محارة لهذا وهبين كيون أ ما أنت مش شقيا مركز عصر السوء هيا بنقول أعتقد رو مدة مركز سيدي أن قوة هذا إن ما أنت كون وضح هذا النوع أنت محارة لهذا وبناك كون مقنعي هاي هبين كيون إلا شقن شوقة أي واحد عاد مال مال ما كمد إن تلفن كيسة أو هبين مالها سجال كي يبر كي هبين ما أحد أعتقد رو تلفن كي مركان وعي أي واحد حاجة قبتي بهال جبرها هو قيلنا إسا وهذا الكيدة أدمود السئنة تلافن كي يقدر يحدي لي ربطي يقص وبح حسب. أنتي هرم هين. تي هرم ما. أعوذ بالله من الشيطان. حاس كيس الضحى.
عبدالقادرو وان نحي مادامو ننكني نندي عروتي سير ريركيس ودعوانا يوها وحان سلي مردعي كرتين وحاسك لك ورسدو مركبة ناكتي هذا الكيد انتي دوليا مسيان وحبان سوو قيستي هبين كهي سوو عن الله انتو واو كبري ايو يا تلايفان كيان ناكي قبط عبدالقادرو ناكتي وحي قلت لي ننكي يجي امان سي بحال حنو سقطة عمدا باتهاي هدياد ان ربيشي او افكي لغو تريود هدل كرهين ممانتا مركو حاضر كي كوي رفر فرميد عادي سوان نغانيسو اد هدل كري سدوني سايند ننكي قاد لصو هاد حاضر هاي دون رخصاص وحالي مطيبات دون رخصاص مسوك هاي حيث قردو ما مغا بان لوكي داش فرومارك حتى هاي وحانا عبد القادر وقنا حسنين ما دامونون اندقابين اونون ننكا لانان دورن كرين اونون ننكا لقورسن كرين كان مركو ورا اندهيقا كو اركيين عالمضي إن أنا رشيد كواك لما يستانش على لكن وحن دور بذا إنه حتى ورقدها ديس يسافرنا إيه هذا يسافرين بقى يسوق هاي مدة إنه قدان سبحان الله هم أعتقد رجوع أنا وحن قاطي إن التلف إن كيسي أنا سكسارو إن أنا الحريرين إن أنا الرادين هم أعتقد رجوع مدة مركان سديها أنت رايح إنك يصير داين شن بلاط عن كم قناة أيه وحيقولي مال معكم بدأ أنتي صواعي أي أنا ولا بركيس بلاط بان سكسارة وأنا سكسارة إن أنت أربعة حنقول هوارير تلاقي فان كان أنا جو وحنكله هذي ترون أديركا أديو سك استعمال هديو محالة لهذا أديركا لما بركلك هالصواع أنا واحد كنت لهذا هوارير تلاقي فان كان أنا أسيسي إلى من تشوكتو كل هو ذات بيتكت أعتقد لو تلفن كلو أي وصف خصوصا سمستي ونصو وعي إن أنت ريت كل بوحي قلت له هذا هبرير أي محي صو وعي أذير محان كور هذا كل جهودات بيكون مقان تهيو إن هبلو هو دي جهودات أي ملك هو ذا مقان كوره أعتقد لو إن شكل المركز ده هيد أي مال مع كم ده مركز هو ده لو أسبوع صو وعي أي أنك قبض أقول محاكو قد عاي إن أنت هصوب مربط إن أنت هرصو وعدي ودقتاني وإن أنا تلايفن قعنتكو هينين وإن أنا تلايفن أركا هين وإن دقتها إن حاسكاقو أي تلايفن كايقا قبطي ودقبر كلاميشكو قورستي ولا الهداد سوافة صاحدنا الحمد لله هدي أدي سوافة زيحو إذن رب العالمين أنا مرنبا ورقد حتى أنكو قوحو تيني وحنكو قوحو تيني كورني هدا إسي مترتو وحي قولي أن وحباد أن يقول حتشيني أن أني قدوني إن أن وحول بكو فضضيو إيو حربا إن أدقها غيسيسو وكو دقها غيسيسو إيه أماحي دقها ها هاي إيه دقيسو هاي بانكوري أنكو مغليا وحي قولي أن أني بوشالة طولي وحان كسوق ورسدي أديقو حالة دوكو تحتيحين وتيقاقي يردها غي يتركاقي كلياتا أيوم بعد أديك وسكو قناع سند لكن قلبيا يسوى البود وبهدل ندو وضل متي ما أنت نروح تكون مر مرسيون الساحاس كا جا سيدا نسميسي حاس كا جا كني وسميسي أنا يقول ناق إن دلا أن هذا الآن كرهين وهذا البدن الآن أورن كرهين سيد الميرو عرور هذا الكيدو ويهي أنت أكو سمر كري إلى هيدا بدافع يقدر فصح بعد يقطعي لا بدل قانا دي غفران تايبي ودا يا انت كنتو سمري الدم بدفر تايبي ودا ها بدكات إنا لله وإنا إلي راجعون ميستقى بسمري ايو هذا سمري اي لا حول ولا قوة إلا بالله نكا محاكو تنوام لي إذن قايس نكا محاكو تنوام لي إذن بدكو داري ميستقى سمري اي مسيدة سمري لابدو ايا سمري اي إذا سمري سوى قصر كا سجى سمري وأوينتا بل أكو عيادة هاي أعتقد هذا أنا أنت مركو يقولي أن ما كان نحن وما كان مرجونين وقد يقولوا أن كسي أي فرتان كي وحام كم مرجون لكن وحام كم مرجون ذي إنه يقول هذا ولا أوينتا عف نفس سؤال ودعاء لبعض الدنيا ولا مرا
سوري سوري سمرد خديجة إلى هؤلاء نقول قال سوري سمرد خديجة بيعب نفسه فرح سؤالي فرح هاي وحن كمرو وذا عبد قادرو إن ورقدي ويقولوا وان قصي يوم حالة لا تلقدوه إفرين منا كمان نحن أو واحد نحن يومي هينين ما دام مركربنا نجا مقانها ما دام وأنا هيقف لحياة كيدي ويدي أو ما أنت نين كلام دوخان كرتا مضايدين كرتا ما دام قف نولاش كل بعد هذا أنا هاي أنا جسكو كيمد وين هدي الله ورخ مهركيس يروح النادي هدان ويغفر نادا بقى لكن عبد القادر روح آد قلبي وجبتي وآد إيدبتي كلمة يقول هاي إن تسمين يو حد قد سنايدون قروحهم بعض لها لكيسة قفنا رشي دي هر أي تاريخ دي هر با أي مالحون كا مالحون كسوتي دي بعض هاي حدنا ناك وحتى هاي إن دي هي انت باشي أن هاد الكرهين أن أود لحين أنت عبد القادر ومركو يقولي أنا وان إثبت لي وان هاد الكرواي وحن كوري وحو البابا قدرت عليك وين ما دان وحيو إلى هاي كان هدياد إيو أفلقا دينيسو قدرت على إي أود على إن هاد أركتو أيان إلى هاي كاقا بريا وانا مهاصلتي هاداد مانتا إفرتو دي عد لحظة وان كفري عبد القادر ونكا ساسو يقو سوفري كان هذا سكورسني واحد أشهر كتير بعتي سامرتي لو بعتني إني سوق في السودان ما حد عمرك إنه كو عاية مرك واحد كوش يجا لبعت هذا حتى نين كورسني سوق قرصو لعبت كويس أنت هذا هو عيل كامبيل لي كوس عاصمة أن أعتقد رو وحي قولي وحن قولي ولا الوضن هالسنتهي waxaa laakiin ku rajaynayaa baan ku ur maadaama maanta dhibaatadii aniga horey soo gaadhay iyo tii dambe dhinacaagayga soo gaadhayba aad igu aflagaadaynayso in ilaahay uu ku tuso hal imtixaanaadkiisa ka mid ah imtixaanka ilaahay inaad adduunka ku aragto ayaan rajaynayaa maalinkaas ayaad ogaan doontaa inuu qofku dhibaatada uu isagu cagiisa ku doonto isku keeno iyo inay qadar allah ay wax walba yihiin سبحان الله امسا سوغي انك انت حالدو جاجيحيا انت سوغي سين انك حالدو جاجيحيا دمانتين قصر كتابت الى هيو جاجيحان او انا سيحان الى انت دي انك حالدو جاجيحيا يا ربي الى هو ذن كابري كسع اسمع كل حالدها سحنو جاجيحي دونا نفسه مراغو مراغو هاي ان عبد قادر وساس مرخان كوري تلفون كوي بودي لمبر كمر كوري سجا إيجاسو وعد لمبر أنا وان هروجا هي حتى موهن بلاقو يسارة سجا بلاقو سارة ها وات هيك عبد القادر عمر كا إنن تيربا هنقولي إن هور وحديك إيسا حس مختيا ما قانو هالمر بيش شعور تيدي كسور ده هذا حس تترى هذا نفسي بعد هيك وحنا بعد برود تبع نبر لما في لانيو نحن دريس ما نقطع نصيبك نصيبك بكل انت انا ما يسكن ولا هي برو سبحان الله او ماي جاد او ماي جاد بل انا سورا الله كامري حالات داس كسوان إلهي كو مكينو وحالات آد وادك والله سوري سمولاد كاليغا إلهي نوحن سوينا انت نكاس حالات داس كشاكي حيو the best story way man تعاو شاكادو ميرشي وغم معاناد بمرسا محاكو دوان دونتا يا أسمي نو موهي دونا
ما عارف ما يدونتها وأنت إلى هكذا تشينين كسرة عبت قادرو أن مدو مركان نكي أنا كلام مقنين أنا جو حن دقيستا هاس بها استا أي كم رجع بدن تي حالة ظهري يدي بتوين كيجا أنا جا إسوا مري أما أن كتشرو أي إتابنا إسوا أعتقد رو مدن إنك مركز سيدي كو كلام مقنين أي واحد عادي إن معلومة ما كم ذا ويل أي إسق الساحبيهن وإصابة ويقول هذا السلام عليكم عليكم السلام ولا الأسماء مياها إن أسماء عاوة وحق ولا صعدة إن أرن أنا وقف أقوم كل ميه لكن سي وقف ويل باي صادر صدي وحربا إن محل هذا أتفرنتها أديك أخبره أتخدر وأنا حي أتكاتي حال ترى محل عاي بحيقولي أن نكي أديك أكو قبي هذا أديكون أوجين أمور هاي ندل قد هذا كسي أديكو إن دلا أديكون هذا البدن أنا ما تديه كرنو أدك هذا أرسطو أو مركز استرا هذا وعاقد شغلة أما هذا اللي بواي حنول لتوس أد قلبي جاي أديكو أد قلبيا وأوي سبة أد حالة ده بدن سلسة مرتين أيام فرين دمبالة أن كهجة سدة هي بانكورة أنت أنا كهجة guys أنت أنا فرين تينو شيء ناسمة ما حسوي سان سبحان الله من كام هذا سوي سان مي الله حرق ميو عقب بيار ميو عريامي بالقف ولا واحد شعلان لأن كاس هنا كده عام أنا واحد شعلان من كاس أنت الله حري لسوم ستافري سوى مذن أولاً إن سوق الوش ده داي يا بالقف كستوى حد فلان لي عبد صغر هاي اسمه مركو أنت أكل هاي هذا محد ريمي سامرك أعتقد لو أنا جو حانس لي هاي إن يدي ذي مركا كسر هذا كمركو يقولي أرتا نين كاجي مركا أفكا كذا صور عدي مركي وحياة وبدن بصورتي نيد وحانس كيري طلم هباركي هبارتي أيابا كياني محال هذا انت وقتي صمد اي فرنت ويلهي واقبلي محال قورن دونا نور سارود بان سويدي نيك لكن سقو دلدل ميا وركم وحن كولو وركم مهم كي سيسي ما فرح سنتي مركا هدي وحن مركا هدي وحن مركا هدي ما يعبت قادر هاد نيدي دوان كتري كسو عمد احفر حدو عند ريبيا مجرتو كلياتو وحن بان لايهاي ترو محال قورن دونا أعتقد روح اللي يقولي أن أحد عدي يسقو شقك صباحي وشقك إمدي أيوة بابور وشيري هذا نصير يسويان حالة أدق بكترة لبض الوقود بانو بيلي وحان ربا إن أتسوى عفسو الله أكبر الله أكبر تكبير تكبير ما عارفين ليدين ولينا العافية كاس يبلي يتلي ورمع في اللي دي وانا عافية لو وانت ولي مع فيه وقصرك مع في سبابة يا لبا عندك استاد لي لا عافية دون كبير ما سعفين لبا كوسا قاعد كتشودي ها ان عبد القادر انت مركب يقولي انا ومركب سوغن هذا الكم بي شيء بان وحان صورته انه wixii aan rabay ay ku dhacaan waxaan koodi aniga maanta caruur aan leeyahay caruur aanu hayaayo aan leeyahay waa wiilkayga aabi ama waa gabadhayda aabiheed ma jirto nama dhex taalo ninka shala tiro waxaan isku guursanay wanaag iyo muhubo iyo kalgacal iyo jacayl intabana anigu mar walba ixtiraamkeeda iyo wanaageeda iyo qadarinteeda waan lahaa laakiin isaga laga waayay أنا جو حالة ذها كتيرة أو عنده بيالي أو حالة أذا كتيرة أين هذنا أنا جو سمرين مرول بأنربي إن أنا إجعرانين إن أنا دبعت أنا أركن مرول بحكو فرحية أنا سميني لكن إسوع معلم قريته اسمه أرن قف كأسن وتقطيق سن إسوع إما أنت جرجع قد حديثي إير محل هذا أذا جهرت هذه عنده هذه الحاد كذي كبر شيء
مرنبا حضر من هاران اسمه أران بانكور، لكن سوق ما أنت مسك حديثة هي إن ليه سوق واتان بانكور صار يشك تعجوهم بوحك النقضين. وحنا رتين يا هذا الكردي لا دلق حنوك كل نقوديه أظن بدنك إلى وين إن هالقيسو. الله أكبر وركض ودي وين السجن وقيسو الله أكبر ما عرضنا ذا ترى كسر waxaan ku ori saan kuu sheegay baa anigu maanta awlaadu ma hayaan in yar oo naxariis aan ugu galo oon leeyahay waa awlaadeyda aabahood. Ninkan waa ninkii aniga shalay toole aan noloshayda siday u dhan tahay aan gacanta saa uga saaray ee wax waloo ii qarsoonaa iyo wax waloo aanay qarsoonaynba aan la wadaageen gacanta ka saaray. Sababtan ula wadaagayay baan ku ori inaan dhibaatooyinkii isoo gaaray iyo inay dhowr iyo labaatan nin ay isoo kubsi ay igu soo sameeyeen. Intuu nin qeyrkii ka soo maqlahayn aan anigu la wadaago ayaan doorbiday baan ku wata koobaad si aan isaga qalbigiisa aan u ilaalinayo. Waa talabaade baan ku uri isaga si aan qalbigiisa u ilaalinayo xaaskiisa intaan cagahayga aan ugu tagay anigoo socdo aan raacay ayaaba aniga cunto ay iigu dartay sixir baan kuuri maantan aan xaaladda ka taaganhayo aanan musqusha intan taga aanan toos u soconaynoon indhahayga waxba ka arkahayn uu hadalkaygii gaabaabsiyahayo sidii qof maanta ilmeero hadalka baranaya aan ahay. Ta saddexaadee soo hadhay waxay tahay baan kuuri inuu isla hadda markuu dalqadda isiinayay sidii nin ragi yeeli jiray intuu yeelo imuu odhanin walaal calafkeenii baa kala dhammaaday shalayna anigaa ku doortay oo ku calmado ku guursaday maantana anigaa sida rag kaa tegay aynu iscafinno intaasaan adiga furantay. Laakiin wuxuu iga tegay isagoo iguleh shalayna tiyo noloshaadii hore ay xun tahay badbahdilan tahay baan ku guursaday maantana naagaan hadlahayn oon guri gurigeeda dhexdiisa maxaa la yidhahdaa waxala waxay ku tahay aanay jirin oon indhalahayn waxala waxay tahay aanay jirin ayaaba maxaa la yidhahdaa aabad joogtaaga. Marka maxay soo wadaa tala tiim noo cafis noo cafis soo qara noo cafis bes soo qara ku soo uu igu dhahay baan ku ori intiyaan maxaa la yidhahdaa sidaa kugu soo hayay dhowrkii sane aan saa kugu soo hayay eed indhaha la ayd eed hadli karahayn in waqtiyada qaar xataa aan dee sidaan gurigeyga habeen noo tagay habeen nooga soo noqonayo aan kuula joogay ilaahay dambidhaafa kaaga dhiga biiguuri baan ku ori maantana waxaan cafin lahaa baan kuuri ninkaasi haddii uu sida ragga intuu igu imaaday igu oran lahaa walaaldee saasi saasi saas dee qadarkii iyo calaf bayna kala kaxeeyey shalayna uu si farxadan isku guursanay maantana si farxadan u kala tegina waanan ku furay uu oran lahaa alxamdulillah baan dhihi lahaa. Laakiin isagoo igu jeesjeesaya oo qadarada ilaahay iyo amuurta ilaahay afaara gashanaya ayuu iga tegay baan kuuri mana cafinaya waxaad ku tidhaahdaa cafis adduun baa sheegaysaa aakhir aanan ku cafinahayn. anigoo xaaskaagiya oo meherigu kaa xidhan yahay adduunka inay labada qof ay awlaad isku dhalaan un xaq iyo xuquuq isuguma laha ninku isagoon awlaad loo dhalin bay xaasku xaquuq ay ku leedahay xaq ku leedahay wax xaqo iyo xuquuqa oo aadan kaa helay intii aad iga tagtay haba yaraatee ma jirto. maanta haddii aad xaqaygii xuquuqdeyda iyo dhibaatada aad afkaagaad iiga geysanse aad in uun iga daysan lahayd waan ku cafin lahaa. Marka keliyata waxaad iga gaarsiisaa baan kuuri haddii uu maanta saas iigu jawaabi lahaa quruxda badan inaan cafin lahaa laakiinse cafin la-aanteyda ay kooskaraysay hadallada qalbigayga taabtay een ilaa hadda iga dhex guuxaya uu igu uri inaanay cafin la-aanteyda ay kooskaraynayso u sheeg. Cabdiqaadiro ninku intaa wuu baryayaa wuxuu leeyahay ninku waa sakaraad xaalad adag buu ku jiraa labada lugoodba maxaa la yidhaahdaa uu ka fadhiistay caafimaad qalliin walba waa lagu sameeyey maxaa la yidhaahdaa waxba waa loo qaban kari waayey waan ku baryayaa cafi. Waxaan kuule aduma kii dhaawaca ku dhacay maa tahay aniga ninka waxna soo dhex marin maad ogtay fariin baa lagu soo dhibay fariinta lagu soo dhibay anigana iga qaad. Guys, imisa la gabadhan waa fariid adkaatay toos bay adkaatay ule jawaab waxay bixisay kama dambaysa ku soo
عبدالقادرو هيب يقولي ويقولي تلافنكي ولا هادلي كلي وقت جاس إنه لا تشوقي بان كعلي ولي برد أختر وإلى هادلي لكن إسقو مرة بين وإلى هادلو سمع عدا لو طلعي عدك يقولي سنيا يا هذا لا ده نكيس بيدار سنين نبا هي وح مالها فرطن دقيقة دبي يقصي علي وح يقولي أن أنا بفرنتي سيدي بان كاقو قد بيه وحان ربعينات isaga uu kula hadli karaa hadda oo hadal uu oran karaa aad wada hadashaa waxa kun maxaa ku wada hadlayna hadda aniga maherma ay ugu xiran isaguna nasiibkiisa ha qaado aniguna nasiibkaygan qaadaya xaaskiisii u horreysa aniga iga soo horreysa wuu joogtaay uu jeclaay uu ixtiraamayay tii iga dambeysay aniga iga sii dambeysay wadanka ku guursaday wuu joogtaay taleefankiisa inta iga qabato iga jeesjeesise uu histrigayga uga sheekeeyey uu kuuri ناقتن مركو ورنا بلاعد بيهيد بلاعد قف بلاعد كصوب أحد بيهيد حد نوا ناقن دلا وناقن هاد الكرين هي وهيستري يقدر نقول شيء كان وراه مرة بقى والله هو فريد أنت بو وشو قانا ناقها قوات كستان كور هي عبد قادر روح يقول تلاف إن كلا يقول يبي نكت الله صاري روح يقول إن هذا الكاجي الهيد أديكي حاس كعبة وقبة ذي إن كانت هذوي ذيك صوابحي أنا جاي وصهر مرتاي هدي أنا جاي أمانت وقبة ذي إن كانت هذي ولا عدي وحن كابر يا إن أنا أولادي ذي يهو يدود أنا كلا قارمن أنا حاس كي قريبات كل عن إلى هو حدي كبر إذا أنا وهدي أمانت تهيد نقطة أما أن سيدا كوك روايو إن هذا القاتل إلى هاي أولادي يهو يدود يقدو أتكاتي إسوا هي وحن كور عبد قادر وأن أنا هذا الكاسي هذا الآن قلبي أهان أنا أريبوها هذا الآن ده كفتني جاي مدام وهاين نيدي دي شعور تيد وقت جا حالة ده كتري هذا القلب جاي كسوق أيبوها بنكور أديك أنا هدي تاسك وقول عدي وحن رتشيني يا قد عرفتي إنا يدنا أنت هاد أركتي ينك سي بدن باي أركتو أكات يدو سي حوارتي ما ها هي تقادر أنا بقولي إنا يربان هاي ما أنت هديان حتى إسيقا كتيق لها نولوشا إسيقا كونال نولا تكسي قروح بدن باكو نولا لها قبرو حان هاي دبن كيدو ما شاء لاي هاي أونو نندافة هاي لكن ما أنت مركان إندا بيرين إرهابا مترو هي ولينا دم بيجي سمو قرا وقاعد يا تذكي لها عفمي كسا حتى قادروا أن أنتوا هذا لذا إليه هاي إمالها وان كوكو قلدمي إمالها محالة لهذا هذا القفة بان كوكولي إلى هاي وحبو إتوصي إن هذا التلع سنو يلا هذا وابيك على هاد تيجي كلي يتي عفي بولا سو تاقي هاي كما عفنا يقولي أولاد إيا إسلانتا تشيغي سيد أبقان سي إدوكوبا قولي مدو سو يستاقى بان كولو ميتكينا حتى هلا أركواي وان كولي قتلا يفنك أعوذ بالله مش حوار حميدة لكن سبحان الله أذيكي حاس كاقى وقولي مدو كولي انتو ميتكينا لما أركو أعوذ بالله عبس عبسوهاي والله أتكاتا هاي أتقدروا أن ننكي مركان ساكوري سلانكي ساحيبكي هايو تلافنكي سيغا صوعي إن أنت روحان كوري هابرير بلاوك صار مردن بي هاكا قادن تلافنكا أدو دانا هاكا كوضا هاكا قابن ننكاسين هاتوكو صوعو إن أنت هير أدير بو إيه هايو وحادالاي إن أدير كيو إساقا صو كرسيدو قلو يسي شوو جرتيو أنيقا إنا يا عاوسو أيابو هادا و إيغو كانا هاي ترو هاكو دان بي نور كوسا أتقادلو حاس كيسي بولا هادلي وحكولا نيو حالة أدك بانكو ترا هادا لغا هايغا برا لقليي محالة رهدا إنا كوكعي إنك لا إلهي بأب إنا سعاني إنك لا إلهي بأب وحاد سميسا قبردي أنو كالتقني وطاق وحاد سوء كتر رهدا يعافي وانقل دمي إلهي أموريسا وحقل دمبان سميي وطاق بوهور أدي وكو صدري يا قبردي ها أتكاد طيب أتقادروا
وإيه تلمدي الباوكي صغر عضي وقت ما لها الظهر دي هي إساق وصور هالي قلنا يا بيكوت لكن يمير هالي قلين هاي سميسر الباب الباوكي مركز عوغة فرتي هوية كفرتي أحي كنت لأسمي ماذا أحي كنت لهوي ما تشوك تأسمي إن أنت يا ربي عبد القادر أنت كنت لي إن هل كيها بالريال عند ركابو أيش بورصة دي دارك يا دانو غوكورتي إن أنت يا ربي كحيصت يا إن أنت يا ربي كحيصت تي كو شغيني سي ها هذا فورا ما مصيبة هاي عبد القادر أنت يا ربي كحيصت تاني هو يدي وقف وين قف وحيص وقب قبان كرتو دا إيش شقين كرتو موحي مسيحي كرتو معها أنت وإيش وصمين كرتو لكن ما فور فور صن كرتو حوما مسيحي كرتو إن أنت لا تقدر أمرك كحيستي أي بابا واحد عليك إن محال هذا ويقول هذا عدك سؤال من أنا أنا حقيقة عاد واي لو أنت جلست كذا إلى هذا كل أريد أذكر لها عفي مين بل قبل دي إن أنت يحق بني سك كحيس يا قف كيس حرارة كقاعدة قف كيس المام معي قف كيس حق بني وحاس نوم ما يشوف دمبيز ولي دمبيجي كشيء إله يضرب عليك كشيء ما يكره تذكر لها عفي عفي أوي مرك قف كتروحوا يا مروح معنا كوس عاصمة أن أعتقد مركو ساس ناقتا إن مهي كحيستي إن أنتي رادت تلايفنكا ننكا مركو ساو اعتمي هاوش إي ودي إي وحي وعيسي إي حافد هبلها إي وعيسي إي معين كي هيد بيهرسا لامبر وان كحيسي ننكا نوحي كتري ناقتي وان أتكي وحي كتري محالة لهذا كما عفينا يو إن مها ناك حيستا نيجا إن مها بيجي لكين شوغا تن ناك حيستا sida ay ku dhaafay markii hore basii xun baad ahaydeen hadalla aanan oranin bay ugeysay walaashay lambarkeedii buu soo raadiyay cabdiqaadir oo walaashay buu la soo hadlay wuxuu ku yidhi hadla waqtiga waa hadda taagan wayna diigu geysaa asma walaashay orti saayay timiday wuxuu ku yidhi aan asmaay xaaskaygii baan kuu soo diray waxaan ku yidhi soo raali geli asma afiska soo dalbo waxaanad ku tiri inantiinana kaxaysta inantiirada ku caawinaysa anuwan heli karay maalintan kufray inaan kaa kaxaysto laakiin hadda inantiirada xanuunsan ku shaqaynaysa adigu xanuunsanaya ayaad ku tiri kaxayso beenba kaasi sheegtayba haa haye hadda waxaan kaa codsanayaa ugu dambeyn lugaha biraale ee geliyey berihiina muddo igu jiraan waana socon kari waayey wax socda aan samayn karaa ma jirto marka bliis ee cafi yaadh curyaan baan ku socdaa cagahayga kuma kici karo ma tallaabsan karo inaad cafisaan kaa bareeya cabdiqaadir waxaan ku ihi san hore kuugu sheegay anigu kuma cafinaayo waxaan rabaa in weli xaqaygii kaamu soo bixin xaqaygu kaa soo baxu kaa soo duldilaaco intaad weliba afkaagadu iiga qiran karayso waad dhadhowde dad kale ay ii keenaan dheelada xanuunka kulle lagaa sido cabdiqaadirow taleefonkii oon ku dhigay walaasha waxaan kuuri kama qaban kartid ninka sidii baan ammaan isku siinay hadda muddu cabdiqaadirow iga maqan yahay dhowr bilooda dhowrka bilood iga maqay aniguna ma raadiyaysnay ma soo raadiyo xaaskiisi iyo caruurtiisii isagoo sidii u xanuunsanaya waa loo qaaday waddanka ee rabeen baa loo geeyey hadda cabdiqaadirow waxa aan maqlay inuu ninkii curyaamay gaadhi curyaan uu ku socdo oonu cagihiisa ku istaagi karin caruurtiisii yareed iyo xaaskiisii markii loo geeyeyna xaaskiisii mar walba ay shaqo tagto shaqadii maxaa la yidhaahdaa laga soo eriyaayo caruurtii qaar laga qaatay in ilmo yar oo maxaa la yidhaahdaa ka xanuunsanayo caruurtan maxaa la yidhaa qaba otiisanka qaba ilmahaasna laga qaato lagala wareegay haddana caruurta kale laga qaadanayo reerkii gurigii madhnaa ee aan ku habaaray ay hadda taagan yihiin
ماي إنن بالغة قادة إن يروحانو سنيي حدنا عرورتي كالي أيابا محاهتو يعني لغة قادة عطو قادر هادا الرير كاسي يعني سيدان قد عيي قوري مرم بدحجوغان أولاد محاستان لنكي عقيي سيي إندهي سبي سوغو قبا آنيكي قد تيقتيق سنيي ماان تهو عقلاي هايو قادر عريان بو محالة لكو سعانايا دعادي دي لهي هو إيه أقبالي عبد القادر أنا ونولي سيدي إن دهي هو سيدي ويان وحبا ما أركو هذا الكيب عادي بو هدا يري هاي أن حق معها لكن سي هدا كل عادي بانا وان هدا كرا أول هرا إن بدن مهل ذكرين لكن هدا إن يربان هدا كرا عبد القادر أن رك بدن أيابان سيقد بدي إسبراني مدور بابا وحي أرانيا ورال أن ولاتيني ما هاي نقدر حيسو سيدي أول رجو يهم قرين ترين الدمع يجس وقل ترى هذا نين الدمع يجس وقل يا مترو نين إرشادين يا مترو هيا أن وحن دور بدي عبد قادرو إن أنا نبا أنا السلام عليكم أرنين حالة ضي إذا أنا تذكر كمان تيسو قرسي أنا رشا أجيلي يم مبدي يم دوجا يسو قرسي way arkaan cuqubadeedii in ka midna way u harsan tahay cabdiqaadirow sheekadaasi saasi ku soo dhammaatay ilaahay oo cafi ilaahay inantaas caawi oo indhahaasi hayeen ilaa haddana inantaasi waxa ii sheegtay inaanay indhaha waxba ka arkahayn hadda da'deedu meelaha 30 jir ay tahay ilaa haddana iyada 30 jir aan la moodin 30 baa sheegtay inay 25 xataa jirto ولي ما شاء الله سيدا كله لا شيء ده هذه قروح ده دي هي سيدا هاي أي شيء شوكته لكن واحد ترنين يقول ربا إن دلا أنت ده مشرتو سبحان الله هاي مركا دعينا تاسي صاد البنسا حدا نين إيه وحاء ومشيدو كلية وحي ربطة إن لو قد عيوني لهاي إن دها أفرى إن هبلها أنا هل تصالة أي سينسا كبير كبدن يوم حالة رهذا إسلويني ده بدن dumarka ragga cagahooda ayay hoos keentaa insha allah biidnillaahi kariim aynu wada ducaynayna intaas sheekadeena saasay ku soo dhammaatay thank you and horta intay dhaaftay codkay u soo laalaabay